اتھے سٹاپ کر ویڈیو، سٹاپ کر۔ اچھا، یہ گل بہو بھائی، یہ ماہی کتھے نے آ؟ یہ سر جی کوئی پتہ نہیں کتھے نے، تہاڑے کول آئے سن، میں چیک کرنے آ۔ میں عینک چیک کرنے نا، ماڑے کول اخبار کی نہیں ہے۔ جی۔ تے ہن مکی اتھے 1000 روپیہ دیسن، 500 نی عینک میں اس کی دتی ہے۔ اس عینک کی قیمت کتنی سی؟ پر بھائی ہن اتھا مکی 1000 روپیہ دیسی، کڈی کے، ٹھیک ہے۔ اے تکیو ہن 1000 روپیہ دیسن مکی، 500 روپے نی میں نے عینک کیتی ہے۔ یہ کلے سا حالاں کوئی ہوئی نال ایسی نہ بندہ۔ بڑا سی باہر کھلتے جی موٹر سائیکل پر۔ اے 1000 روپیہ نہ میں دتا، ٹھیک ہے۔ میں ہن انہاں کی 500 واپس دیساں، ہن ماڑے کول اتھے آئی جاسن۔ اے۔ اچھا، بولے کی نہ ہوئے، سو خالہ پیسے زیادہ کنے ہو؟ یار، میں گلاں ہی لائی کندا، سمجھ ہی کون لگی۔ اے، میں ہن انہاں کی 500 واپس دیساں اتھے۔ اے تکیو ہن ساری تساں کی ڈیٹیل سمجھ لگی جاسی۔ اے ماڑے کول دو 500 نے کونے سن۔ پھر میں انہاں کی 500 روپیہ کڈی دینا۔ میں او آخنا ماڑے کول ہے، میں رہن دے توں، میں آپوں دینا۔ اے 500 روپیہ اس کی میں واپس دے چھوڑیا۔ حساب کلیئر ہوئی گیا۔ ہن مکی آخسی میں عینک نہ کنی۔ کہ عینکاں پہلے پسند کرتی تھی، پیسے دتے خالہ؟ ہاں، ہن تک عینک آخسی میں نہ کنی۔ ناظرین، خالہ کی عینک پسند لگی ہے تے خالہ 1000 روپے دتا، اس کی 500 روپے عینکاں چاہی کنیاں۔ ہن پیسے آخری میں نہ کنی، ہن میں اس کی 1000 روپے واپس دے چھوڑیا۔ اے، ہن 1000 روپیہ، ہن تک پھر آخسی میں کنساں عینک۔ 1000 تک ہم کس وقت چھپاسی بندے تھے۔ تے خالہ 1000 روپے چھپان لگے۔ ہاں، ہاں۔ میں سمجھ گیا، رکھی اور عینک ہے نہیں کنساں۔ اے ہن تک گلاں لائی کہ نہ، میکی 1000 پر نہیں جاتا، ایک آخر بھائی، وہ بھائی نہیں سی۔ اے تک ہے۔ اے خالہ 1000 روپے دوئے اتھے رکھی کندا، ہن دوئے ہتھے 1000 نال۔ ماڑے کول ہور کی کس اساں میں رکھنا کی نہیں۔ تے خالہ نے پہلے بھی تکے تھا یا پہلے بھی تکے تھا؟ نہ، پہلی دفعہ تکے۔ سر، دکان کا نام ہے پورا؟ ٹیک کیئر سینٹر۔ سر کا نام ہے؟ ماڑا نام شاکر ہے۔ اے لگے ہم۔ 1000 روپے کتنا 500؟ وہ پہلے جڑا پیسے سن 1000، وہ سائیڈ پر رکھی کندا، الٹا ہور ماڑے کول آنے مکی دیو پیسے۔ یا۔ تے سب پولیس نے کوئی بلایا موقع پر، اچھو جی، تکو جی کیمرے۔ میں آ جی سر جی، میں نہیں بلایا پر۔ انہوں 500 روپیہ ادھر دوئے تھا، کڈی کے نا 1000 روپیہ ہور کنسی ماڑے کول۔ تو بولنے نی وجہ کیا سی؟ بولیا کی نہ ہوئے، تو لیڈیز تکی نہ بولیا یا ویسے؟ لیڈیز تکی تے نہ بولیا میں، بعد وچ میکی پتہ لگا کہ پیسے میں نکے گیا، میں پیسے یہ 500 نوٹ دینے پے خالہ۔ ہاں، ہن دوئے تھا جی 500 کڈی گئے نا، ہن 1000 ہور کنسی ماڑے کول۔ اے عینک نہ کنی میں۔ ٹوٹل کتنا 1000 روپے سے دال لے گیا؟ ہوئی سکا پتہ نہیں، 1500، 2000 روپے کنا۔ 1000 ہور چاہیے سی۔ ہن پھر لاساں نا بس۔ بس۔ ٹھیک ہے، تاں نہیں پینی کی۔ ہاں، نہ دینے، میں نہ دینا۔ آ گیا کیا؟ بس ٹھیک ہے۔